السلام عليكم. اليوم ان شاء الله نقدم لكم حلوى بالجبن والفواكه والجولي. Aujourd'hui, je vais vous présenter un cheesecake avec des fruits et la gelée. Je vais commencer étape par étape. Voilà, كما قلت لكم اليوم ان شاء الله نقدم لكم حلوى بالجبن والفواكه والجولي. غادي نمشي معكم خطوه بخطوه. نبداو اولا قبل كل شيء بالتحضير الحلوى تاعنا. Donc on commence par la préparation du biscuit. Je commence par les ingrédients pour le biscuit seulement. J'ai 3 œufs, une cuillère et demie à soupe de miel, 30 g de beurre اللي هي ملعقتين كبيرتين. هنايا عندي ملعقتين من الحليب كذلك. عندي هنايا 75 غرام من السكر، كيس من الفانيلا، قرصة تاع ملح. هنايا 95 غرام من الدقيق الأبيض، وهنا عندي كيس من خميرة الحلويات. Les ingrédients en français. J'ai 3 œufs, une cuillère à soupe et demie de miel, 2 cuillères à soupe de beurre fondu, 2 cuillères à soupe de lait, 75 g de sucre, un sachet de vanille, une pincée de sel, 95 g de farine et un sachet de levure chimique. On commence par battre les œufs en premier avec le sucre, le sel, la vanille et le miel. Bismillah. نوضعوا البيض ونضيفوا عليه السكر والملح. Donc la pincée de sel, le sucre, donc on a mis les œufs, la pincée de sel et le sucre. وضعنا البيض والسكر والقرصة تاع الملح. نضيفوا الفانيلا. Donc on ajoute la vanille et sans oublier le miel. نضيفوا هنايا العسل. ونبداو بخفق المكونات تاعنا. Donc on commence à battre le mélange des œufs, sucre, sel, miel et vanille. والآن بعد ما راكم تشوفوا اللون اللي تحصلنا عليه مائل للأبيض. Donc après avoir obtenu ce mélange crémeux, on va ajouter le lait. Et on va mélanger à vitesse moyenne. هنا نخفقوا في على سرعة متوسطة. والآن نضيفوا الدقيق مع خميرة الحلويات، وهنا نحركوا بملعقة أو spatule. Donc maintenant on va ajouter la farine et la levure chimique et on va mélanger avec une spatule délicatement. في هذا الوقت هذا أنا سخنت الفرن على 180 درجة، وحضرت هنايا البلاتاي اللي غادي نطيب فيه. درت له ورق الطهي باش ما يلصقش ويجي احسن من. اذا هنا نخلطوا من الاسفل الى الاعلى. نغتنم الفرصه باش نحيي الاخوات اللي راهم يشجعوا فيا. ربي ان شاء الله يعطيهم ما تمنوا ان شاء الله، والاخوه كذلك طبعا. ما ننساش كل مشاركات، ربي يحفظهم وان شاء الله ربي يعطيكم ما تمنيتوا. ان شاء الله يدخل رمضان علينا بالصحه والهنا والعافية، وربي يرفع علينا هذا البلاء. نحيي الأخوات يمينة والأخت كوثر والأخت خولة ونجوى، والأخوات فاطمة، جميلة، فتيحة، كل الأخوات، والأخت أمال، وكل الأخوات، وليلى، كلهم نحييهم ونشكر الجميع على هذوك يعني. Je remercie toutes les abonnés et les abonnés qui me laissent des commentaires vraiment encourageants, qui donnent envie de continuer. Et vraiment, je vous remercie beaucoup pour ça.
والان بعد ما خلطنا الدقيق تاعنا نضيفوا الزبده، والزبده لازم تكون دافيه، ما تكونش بارده، ما تكونش يعني على حراره كثيره. دونك pour le beurre il faut qu'il soit tiède. De préférence on va mélanger un peu de pâte ici avant de le mettre. Et on ajoute ensemble, juste pour éviter que notre mélange tombe. Voilà. إذا كما لاحظتم الأحسن تضيفوا شوية قليل من العجين في الزبدة الدافية وتخلطوهم، بعد توضعوا الكل في العجينة. إذا هنا كما راكم تشوفوا العجينة تاعنا راهي واجدة، راهي خلاص. الآن نوضعوها في القالب أنا اللي حضرته درت له في ورقة الطهي. Donc j'ai préparé un moule où que j'ai beurré et j'ai tapissé avec du papier cuisson ou papier parchemin. Pour la cuisson, il faut préchauffer le four à 180 degrés et le laisser cuire à 160 degrés. C'est l'équivalent de 320 degrés Fahrenheit. إذا كما قلت لكم نسخنوا الفرن على 180 درجة، ولكن لازم نطيبوه على 160 درجة ما يعادل 320 فرنهايت. إذا هنايا مدة الطهي تتراوح بين 30 دقيقة إلى 35 دقيقة على 160 درجة. غادي نوضعه هنايا في اذا كما راكم تشاهدوا هنايا انا عليت له الجوانب باش كي يطلع يعني ما يسقطش من المول. دونك جي essayé de faire de mettre du papier parchemin et pour que quand ça gonfle ça ne va pas déborder. Et voilà, après cuisson je vais continuer la recette avec vous. والان بعد ما درنا الحلوى تاعنا في الفرن الان نحضروا الكريمه هنايا تاع الجبن. فيها المقادير التاليه: 270 غرام من الجبن الطلاء، اي جبن عندكم. هنايا عندي 85 غرام من السكر، كيس من الفانيلا، 160 غرام من الياغورت الطبيعي، او لما عندكمش الياغورت الطبيعي تقدروا تاخذوا تاع الفانيلا، ملعقتين من الليمون، ناخذ ملعقه القهوه وليس الملعقه الكبيره. وعندي ملعقه كبيره من الجيلاتين النباتيه اللي اسمها لاغاغا، هذه مستخلصه من الاعشاب البحريه، الاسم تاعها بالعربيه ما نعرفهاش للاسف. وعندي هنايا 150 غرام من القشطه الطريه او قشطه الشانتيي، راني ديجا حضرتها معكم في القناه تاعي. وعندنا 35 مليلتر من الماء الساخن اللي نحلو به هذيك الجيلاتين تاعنا. Les ingrédients français pour la crème au fromage, j'ai pris 270 grammes de fromage Philadelphia ou n'importe quel fromage à tartiner. J'ai 85 grammes de sucre, un sachet de vanille, j'ai 2 cuillères à café de jus de citron, 160 grammes de yogourt nature. Si vous n'avez pas le yogourt nature, vous pouvez prendre de yogourt à la vanille. J'ai 150 grammes de crème fraîche ou crème chantilly. Moi, j'ai pris celle que j'ai déjà fait sur ma chaîne. J'ai une cuillère à soupe d'agar-agar, qui est une gélatine végétale, que je vais mélanger avec 35 ml d'eau chaude. Je commence par mélanger bien notre fromage. إذا نوضع الجبن تاعي ومن بعد نبدا نخلط فيه بالدراب الكهربائي او اللي عندكم ما عندكمش الدراب الكهربائي ممكن تستعملوا الفوي. والان نضيف الياغورت، جاجوت اليوغور، نمزجهم جيدا. جو ميكس. j'ajoute le citron, le jus de citron, pardon. نضيف عصير الليمون. j'ajoute la vanille. Et j'ajoute le sucre.
نستمر في خفق الخليط. دونك جو كونتينيو ا باتر. والان هاد الجيلاتين اللي عندي هنايا غادي نوضعها في ان بول ونضيف عليها 35 مليلتر من الماء الساخن. اذا كما راكم تشوفوا هنا نضيف الماء الساخن ونخلطها جيدا ومن بعد نديرها في المزيج. اذا نضيف الماء الساخن هنايا، سخنت الماء. اذا هنا نضيف الجيلاتين تاعي والان ما تبقى لي غير نضيف الكريمه الشانتيي اللي حضرتها باس. دونك سي 150 غرام دو كريم شانتيي، 150 غرام تاع جبنه الشانتيي نضيفها ونخلط المزيج. اذا هنا كما راكم تشوفوا الكريمه تاعنا راهي واجده. Donc j'ai déjà la crème est déjà prête. Maintenant on va passer à l'étape suivante. بعد ما طابت الكيكه تاعنا حضرت معاكم الكريمه، الان نواصلوا في تركيب الحلوى تاعنا. اذا هنا عندي قطعت الحلوى تاعي الى 3 قطع، الى 3 طبقات. Donc j'ai divisé mon gâteau en 3 couches. Je vais l'imbiber avec de sirop que j'ai juste préparé, quelques fraises que j'ai découpées. J'ai mis 3 cuillères à soupe de sucre et un peu d'eau, 4 à 5 cuillères d'eau. إذا هنا كما راكم تشوفوا قطعت الفراولة ودرت فيها 3 ملاعق من السكر وكذلك 4 ملاعق من الماء. هذا السيرو تقدروا تحضروا مجرد السكر مع الماء، يعني ماشي هذه اختياريه. اذا هنا غادي نصفيهم. الفراوله هذه نحتفظ بها باش نديرها في وسط الحلوى، والسيرو نشرب به الحلوى تاعي. اذا نبداو على بركه الله. Donc je vais imbiber mon gâteau avec le sirop que j'ai préparé. Je vais mettre la crème. نمشي الكريمة على كل الجوانب. J'étale la crème sur toute la surface. Je vais mettre quelques lamelles de fraises. نضيف القليل من الكريمة. نوضع الطبقة الثانية. نوصل نفس العملية. Donc je continue, je mets la crème et je vais répartir aussi les fraises. Donc je continue l'opération et je vais revenir par la suite. بعد ما كملنا كل الطبقات الآن نوضعها في المجمد لمدة ساعتين. Après ça je vais la mettre dans le congélateur pour 2 heures. والآن بعد ما خرجتها من المجمد، الآن عندي هنايا الفواكه غادي نزينها بالفواكه. أي فاكهة عندكم في البيت ممكن تستعملوها. أنا عندي هنايا خليط من الفواكه غادي نزين به الحلوى تاعي. Donc là j'ai préparé quelques fruits. Vous pouvez utiliser n'importe quel fruit, vous pouvez utiliser même juste un seul, c'est comme vous voulez. إذا هنا نقوموا بتزيين للجوانب. Donc je vais essayer de coller
sur la bordure. C'est un peu difficile de coller, mais après on va tenir avec un papier d'aluminium. إذا هنا نحاولوا نشدوهم، غادي نوضع لهم بابي دالومنيوم باش ما يطيحوش، ومن بعد نزينوا الجهه العلويه. اذا هنايا كما كتشوفوا نزير عليها باش تنشف لي، والان نزين الجهه العلويه. والان غادي نوضعوها في الثلاجه لمده ساعه تقريبا، والان نوجدوا نمروا لتحضير الجولي. on passe à la préparation de la gelée. بالنسبه لا جولي عندي هنايا جيلاتين نباتيه. اذا ندير 4 تاع الملاعق على لتر تاع الماء. عندي هنا لتر تاع الماء نوضعه في الكاسرونه، وعندي هنايا 100 مليلتر تاع عصير الليمون، وعندي 250 غرام تاع السكر. دوك المقادير بالفرنسيه. عندي هنايا دونك جي 1 litre d'eau, 250 grammes de sucre, le jus 100 millilitres de jus, et je vais mettre 4 cuillères à café d'agar-agar, qui c'est la gélatine végétale. Voilà. Donc je vais mettre 4 cuillères à café. La première, la deuxième, la troisième et la quatrième. إذا على حسب المقادير كل واحد والجيلاتين اللي يشريها. إذا أنا هنا استعملت النباتية. عندي هنايا في ورقة الوصف راهم كاتبين باللي ملعقة صغيرة لكل 250 مليلتر، يعني في لتر واحد نديرو 4 تاع الملاعق. Donc moi j'ai ici dans la description j'ai 1 cuillère à café pour 250 millilitres. C'est pour ça j'ai fait 4 cuillères à café pour 1 litre d'eau. Et maintenant je vais porter à ébullition, je vais remuer jusqu'à ce que ça devient consistant, pas consistant, mais ça jusqu'à l'obtention de notre gelée. Bien sûr, elle va comment on dit, elle va se gélifier après refroidissement. والآن وصلنا لنهاية تاع الحلوى تاعنا تاع اليوم. بقي لنا المرحلة الأخيرة هي وضع لا جولي فوق الحلوى. إذا هنا نحاولوا نديرو في الحواف ومن بعد نوضعوا على الفاكهة. Pour notre gâteau, on est rendu à la dernière étape, c'est l'étape de la gelée. Donc, comme j'ai déjà expliqué, pour la gelée, ça dépend ce que vous utilisez comme gélatine. Donc là, j'ai laissé tiédir un petit peu. On ne peut pas la laisser se refroidir parce qu'elle va se gélifier. Donc maintenant, elle est tiède. Je vais essayer de déposer sur le pourtour. Et après, je vais mettre aussi sur le gâteau. Bismillah. Je vais la laisser pendant 2 à 3 heures dans le frigo, et après je vous montre le résultat. إذا نتركها في الثلاجة لمدة 2 إلى 3 وبعد نرجع باش نوريكم النتيجة الأخيرة.
كما راكم تشوفوا وصلنا للنهايه. تحفه كما راكم تشوفوا، تاخذ بزاف الوقت ولكن النتيجه رائعه. نتمنى تجربوها وتنال الاعجاب تاعكم. وشكرا لكل المشاركين والمشاركات. ميرسي ا تو لي زابوني، في رعايه الله وحفظه.